محترم استاد العلماء شیخ الحدیث حضرت مولانا محمد ادریس صاحب دامت برکات العالیہ، اللہ دے اگے تو عمر دراز صحت و عافیت سرے نصیب کی حفاظت سرے، داغید صاحبزادہ ڈاکٹر محمد سلمان صاحب محترم رو وادو مشاعرے پر سلسلہ کے استاد محترم سراج و شعرا مولانا سراج الحق سراج صاحب مبارکی دی کرے، مختصر ٹائم کی اگر پیش کوم درود شریف ہوئے پاس پپڈو لے ورت گلان قطار قطار کرم پاس پپڈو لے ورت گلان قطار قطار کرم نن بد ڈاکٹر محمد سلمان گلو نظار کرم نن بد ڈاکٹر محمد سلمان گلو نظار کرم پاس پپٹو لے ورت گلان قطار قطار کرم نن بد ڈاکٹر محمد سلمان گلو نظار کرم نن بد ڈاکٹر محمد سلمان گلو نظار کرم شیخ محمد ادریس تبا ڈالے ڈالے گلو نکڑم ہزار شیخ محمد ادریس تبا ڈالے گلو نور کرما لار او کسی با خائستہ دا حش نغر کرما نن بدس پرلی سپرلی ما حال ٹول رو بر کرما نن بد سپرلی سپرلی ما حال ٹول رو بر کرما نن بد سپرلی سپرلی ما حال ٹول رو بر کرما نوارد گلان واڑد گلشن گلان پٹول ترن نثار کرم نن بد ڈاکٹر محمد سلمان گلو نظار کرم پاس پپٹولے ورت گلان قطار قطار کرم نن بد ڈاکٹر محمد سلمان گلو نظار کرم نن بد ڈاکٹر محمد سلمان گلو نظار کرم واڑا نن یہ ولی مدن یہ خانہ آباد کی گی نن یہ ولی مدا نن یہ خانہ آباد کی گی دوزڑو نیو کی گی پائزت یہ خوشحال کی گی دوزڑو نیو کی گی پائزت یہ خوشحال کی گی جمدی دوستان دا شیخ صاحب مبارک کی گی جمدی دوستان دا شیخ صاحب مبارک کی گی نو وایم چدویتا وایم چدویتا دا فضا بہار بہار کرم نن بد ڈاکٹر محمد سلمان گلو نظار کرم پاس بپ ڈولے ورت گلان قطار قطار کرم نن بد ڈاکٹر محمد سلمان گلو نظار کرم نن بد ڈاکٹر محمد سلمان گلو نظار کرم ٹول بد گلشن نسو خیستہ خیستہ گلان کرم ٹول بد گلشن نسو خیستہ خیستہ گلان کرم سب پگاڑ سو حجر کی اویزان کرما سب پگاڑ سو حجر کی اویزان کرما سب صدقور او کلیسا زینت بید مکان کرما صدقور او کلیسا زینت بید مکان کرما نو ٹول بد گلشن نا ٹول بد گلشن نا گلونا مزیدار کرم نن بد ڈاکٹر محمد سلمان گلو نظار کرم پاس بپ ڈولے ورت گلان قطار قطار کرم نن بد ڈاکٹر محمد سلمان گلو نظار کرم دا چنن دوستان او عالمان دل تراغلی دی دا چنن دوستان او عالمان دل تراغلی دی ناس منن پخوا کی دا گلو
خولی خولی دی ټول پدے خادے باندے خوشحال خاندان خاغلی دی ټول پدے خادے باندے خوشحال خاندان خاغلی دی نو زار با خوشحالے زار با خوشحالے دا ہر یو دوست او رشتہ دار کرم نن بد ڈاکٹر محمد سلمان گلو نظار کرم شیف صاحب درستا ہزار وار مبارک وایم اے ہزار شیخ محمد درستا ہزار وار مبارک وایم در فیاض احمد سے مولانا تپسیا لے وایم مولانا یوسف احمد تیے سوار پا خوشالے وایم مولانا یوسف احمد تیے سوار پا خوشالے وایم اے واڑو تا پیر زوبا واڑو تا پیر زوبا نن گلونا پا دستار کرم نن بد ڈاکٹر محمد سلمان گلو نظار کرم پاس با پا ڈولے ور تا گلان قطار قطار کرم نن بد ڈاکٹر محمد سلمان گلو نظار کرم نن بد ڈاکٹر محمد سلمان گلو نظار کرم رور انیس احمد تبا پغاڑ یہ گلان کرم اے رور انیس احمد تبا پغاڑ یہ گلان کرم دا سے پخاطر دا خادم عبد القیوم جان کرما ادا سے پخاطر دا خادم عبد القیوم جان کرما نن مبارک بے دواڑ خاندان کرما نن مبارک بے دواڑ خاندان کرما نن بد خادے نن دخادے مبارک پہ ہزار وار کرم نن بد خادے مبارک پہ ہزار وار کرم نن بد ڈاکٹر محمد سلمان گلو نظار کرم ما سراج الحق سراج داسو اشعار ویلی دی ما سراج الحق سراج داسو اشعار ویلی دی فضل امین شاہ شاگرد تدا سمی لکلی دی داد شیخ صاحب دا خوشالے ٹکی دی خپلی دی داد شیخ صاحب دا خوشالے ٹکی دی خپلی دی نو جوڑ بے خادیلا جھوڑ بے خادے لسو خیستہ خیستہ اشعار کرم نن بد ڈاکٹر محمد سلمان گلو نظار کرم پاس با پا ڈولے ورت گلان قطار قطار کرم نن بد ڈاکٹر محمد سلمان گلو نظار کرم نن بد ڈاکٹر محمد سلمان گلو نظار کرم